فرحان محمد أحمد وويل لنيرا وكل العاصمة دارجيسا وسلم كانا له يبقى فرحان يهلا بورنمو وهو قانتي سكوس ميدوني سيدو كله فريم وكوتشر صور كا ما ملها جودة شركة دابشيل جروب عبد الرشيد محمد سعيد وعلي يا سيدو كله ما ملكي لها شركة دابشيل جروب محمد سعيد وعلي سيدو كله وهو قانتي سكوس ميدوني فريم وكوتشر صور كا وزير كا ورفافين تدقن كي وعجلينها أنا أفيان كحكومة دا جمهورية سومالان مدنة علي مريحان إن مرشة بقولي كذا بيا ما أنت والله أرتدرين كي قاعد يا لما سوق يا سكر عيو قاعد بون فرح سنة هاي دائما وأنا هاي ويل هلا بور لا فرشة حنا إلى هاي هبا وجارس يجي ما هو حيلة هاي لو قوم هاد نقه الحمد لله ولا قاعد يا إلى هاي بقوم هاد نقه يا إلى هاي نحن كر بريا إنه إلى هاي سي سي يا ديو وهي من الله ذي ديها هم بيجي ودير يا هاي إنه إلى هاي يقول يا رجعين يا لكن واحد يكمل مغضة فرشة حنا كنا هذا قعمك وهاي شتو أو عن سميجي وأنا قلت لك كلام معمولة هكودة شركة دابشيل عبد الرشيد دعالة يملكي لها محمد سعيد دعالة وواحد لابد شخصي ودي برشيد الصومالي ده سامين بدن كله وأنا شركة كلياتها ايه ما انت كي الصومالي ده ما عرفتي وقهر ميوتشن وشركة دابشيل إلى هاي هنتدي يا مالك بهو بركي عبد الرشيد يا محمد سعيد دعالة بقى ما أنت واحد رهبين فرشحن كي جاي قدومان يجان كل معموصي يجان كل شرفي يا كودي رجلي بسم الله الرحمن الرحيم والفرشحن كان أنا قوم بيشودي رجلي إذا أنا أورن كرم ما أنت ويقولي رجلي شيء ويقرب استأكتي أنا قوم بشخصية ده ذنب ولا اسمه ملا هي فرشحن كان من تشرين مال تتك قارب يسويتين يا ويل كمال دوكسي بوكا صوب حي فرشحن كان مال مال بوكا صوب برتاي ما يدوكسينا كمان صوب حين مال لكم ما صوب برن وهو حيل هاي هبة قاري سيوية إلهي سبحانه وتعالى يا هلا بور كان يقاري لي وهبة إلهي وية فرشحن كان وشخص وحقب الله صاحبا نورن كرا وسير كاسي إما كحكومة شرته كتشرة مركا وحن نقول عن صدي إن فرشحن كي قاس aan ku maamulsan loogadii TV-ga qaranka Jamhuuriyadda Soomaaliland iyo farshaxankan isaga u sameeyay ayaan isaga rabaa inaan ku maamulsho maadaama uu yahay wasiir wax qabad wax badan qabtay kaalintiisa ka soo baxay uu mudan yahay in la dhiirigeliyo mudan wasiir waxaan ku leeyahay farshaxankaas ayaan kuugu talagalay waxaan rabaa inaan kuugu maamulso wasiir wax qabad baatay dadaalkaagana sii kordhi baan ku leeyahay halka iyo meel ka sareysa insha Allah waad lagaari doontaa waxa kamid ah farshaxankaygan taalo taalo anigu tala galay inaan mas'uuliyiinta shirkadda dahabshiil aan ku maamuso ayaa farshaxanka la socda waayo sawir kastaaba shay ayaan u raacinayaa shakhsigan maamusaayo sababtoo ah sawir quraati macna ma sameynayo shay baan shaqana aan u raacinayaa way qarash intee laga baxay wallahi adu alaabtan harta kharashkoodu ma yara haddaan laakiin kharashkooda maanta hadda waqtiga la joogaa hadaan qiimeeyo qof dhalinyaraa iska garanaysaa oon shaqaheyn iska bilaa camal ah qof dhalinyaraa oo aan shaqaheyn iska bilaa camal waad garan karaysaa dee wuxuu isweydiinayaa qofku hadduu maanta kharashkiisii qiimeeyo waxaan maxaa kuugu jira qofkii fikir baa ku dhalanaya uu niyad jabaya waxaaba laga yaabaaba inuu hawshii gacanta ku hayo dib ugu laabto marka tamaanta halka ay soo gaarsiisa waa qiimo la'aanta aana shaygeygii qiimeyn waxay kaga baxay maanta hadaan waxay igi qiimeynayo dala meheradun baa waxay dala qiimada shaygeygan maanta aan qiimeeyo aan qiimeysa sheegayo de maanta baa waxaan ballamaan imaaday awar iskaga hadhi laada bilaahada kaalkay wax ugu jira aanu bay maraam garanaysa marka anigu shaygeyga aanan qiimeynayn ayaan halka imka isku soo gaarsiiya in kale aan rabay inaan idin la wadaago waa doontaada arkaysaan oo iyaguna hal abuurkayga ka mid ah isagana iyadana waxaan ugu talagalay inaan taliyaha badda ciidanka jamhuuriyadda Soomaaliland inaan guddoonsiiyo maadaama uu yahay taliyihii badda isagii doontaas ayaan ugu talagalay waad arkaysa waa kaa calanka jamhuuriyadda Soomaaliland ba ku taagan waa dooni Soomaaliland mataleysa taliyaha ayaan rabaa inaan ku maamuso waa kaa way dhammaystirantay salaamadeedu waa kuwa dabaqeedu waa kaa isteerinkeedu waa kaa cod bay xitaa leedahay codkeedana waan idin tusi doonaa waa kaa codkeedina waa qaybo ka mid ah halaabuurkeedina waad maala waxaan filayaa inaad codkeedishaan aad u wada maqasheen
دیان و حال نیکه لابور کاش لبانه های و حیا وحک بدن باین شوکر دیان ربع دمر که وحنا باهانه هم دگری بسته گیری ریگلیم بانو باهانه های دو دم دا عالم که این چون من تدت کنن آنها آنیگو خلاع وادت که از کلاقی میو وادت کلا ایلاش دان کمی نهای دمر که دوبل دایر سومال لام حک عرشن یا این ایشو دیریگلیان این ایشو گرب استعان وای قف که دان دیریگلین آن لشو گرب استعان قف کی بلادن که وار ولی با دلیرالی یی ولی با مستقبل رشیه یی دوون یه چه بیه آن ولت تمام تیغو کلفتین آن شیعه دای دا قیمین آن دان خارش کلی نیو آیا عاین آن گرتش دیری گلیو مرکا ورا ایلام قف وای نشو گوش بودا میل سکارشیا مرکا ادو ول با حنک عرشن هیا فرین تیرن شو کردو این لیشو دیری گلیو لیشو گرب شدگو مشورین تان هال کا مارک تی آن کو حسینا محرچین یادی فرین تی داشی شو کردو این یک شو چوابن این آن یک ولی بسیار گو رخسیا بدن این الله کل مرحبا ادی اد بندی سلامیا یو ورباین تفیف میریا دمان تین یو تاجریا شکو حرم با وحنزایی های السلام علیکم و رحمت الله و برکات. وی مستفوق لی ور باین تفیف میریا عاصم دهرگیسه.